اکھ مسئلہ بیان یوان کرنہ فقہ حنفی کے حوالہ کہ اگر ہسا کنشہ جان اگر کنشہ غریبس جانور رو کنشہ رو جانور کنشہ نک سوری سول یہ کیا کرے اگر غریب اس ایم چھ اکی بل کسن اگر امیر اس ایم چھن اکوی یہ کس عقل اس مگر یہ چھن دین ماز رسانت ما یہ چھن دین کیا بلکہ اگر جانور کنشہ اکھ مسئلہ تو بوزمز ہوائی یتن نہ کوئی زنگ نہ کوئی کال سو گوز مسئلہ کو سو گوز مسئلہ یہ تو چھ بوزمود اگر اس امیرن دی قربانی این غریبن دی قربانی این دونمنی رو امیر است رو غریب است اگر امیر است رای حد تمی سو از بینک از من واریا سو اینی ها بیا آگتی غریب است بیچار است تاوان امی اس کرمز آق قربانی وین کیا سر چوش بیچار است ام سی رو راو راو این کمیز گز مگر وین راو دونمنی پوز وین جو سید کی دیل بوسمو بوس کمیز ناک آنین کمیز ماشتر یہ نہ بوزمت کیا چھوت ونن کیا لوگ معاشر کیا ونن سانیو پرانیو کیا ونمود دبن امیر اس واس ناکہ غریب اچھو دالا والن امیس واس ناکہ آت ماسرس ناکہ ناچو کونی زنگ ناچو کونی کال کونی کتاب مزی مسئلہ لے کے بلکہ جو مسئلہ دے لے کے اگر امیر اس نے رو غریب اس نے رو دبن امیر غریب چھن وے انی ام کرے بیٹے تاچ باش اور یوڑ انیون لہذا اون اند سو گوڈ گو کھدا زن وے تو ہن سنے مسانن امز ووتن اک انن کمیس انن چھ امیرس اگر اکل پر سو یچھ منن نہ یی گش اسو مگر اچھ دو جنم ری قبول کرم چھنا کو اسما کو رکھن مرزا قبول اسی مسئلے کو ہم نے چلایا یوی پک نو اج بروٹی مسئلہ وہ کیا ونی وز کی پڑ مسئلہ نہ کمس وہ انن کمس شو امیرس وانا